سید آہدے پاݨی تے میݙے حیواناں دے قدماں چ ہے، تیݙی کیڑھی اوقات ہے جو توں حسین دا پاݨی بند کریسیں؟ باقی زخمی سمجھئی، کلھا سمجھئی۔ ترائے علم میرے بھرا دے میرے کول موجود ہن۔ میں نیزے دی چنج نال لیکا چھکیناں، ترائے علم نصب کریناں۔ میں علی دا پتر ہاں، میں نعرۂ تکبیر بلند کریناں۔ بھیج فوجی۔ تیݙا ہک فوجی لیکے دے پار ٹپ ڳیا، میں بتول دا کھیر نہیں پیتا۔ بابا جی ترائے علم نصب کیتے نس، نیزے دی چنج نال لیکا چھکیس۔ جوانو جو ہائے کرو تاں سطر تہاݙے مزاج دی آہداں۔ نعرۂ تکبیر بلند کیتے، جیویں جو دئی دی کنڈ تے متھا رکھی کھڑی آہدی ہے تاں زخمی لڑدا ودے۔ ترائے ݙینہہ تھی ڳئے انتظار کریندے۔ بھلا ہوئی بابا، میں نوکر سئیں، میں نوکر۔ بابا ویݨ شروع کرݨ لڳا۔ روایت وچ ملدے حسین اتنی جذبات دی جنگ کیتی، اتنی جذبات دی جنگ کیتی جو کربلا دی زمین ہل ڳئی۔ ایویں نس کیتی۔ بابا جی ہک سطر سݨیندا پیاں۔ وت دل آکھے متاں زندگی دی آخری مجلس ہووے۔ سطر ہک آہداں۔ زمانے دا رواج ہے، کہیں بندے دا زیادہ نقصان تھی ونڄے نا، بزرگ کٹھے تھیندن، جواناں کوں آہدن ایکوں پکڑ کے دور گھن ونڄو۔ جتنے تک ایندی نقصان دی دید تسی رہندی، ایندا جذبات وسی رہندا۔ جے ہائے کریں شبیر جنگ دی تیاری کیتی، اچانک عباس دی لاش تے دید پئی سی۔ سید آہدے کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارے۔ کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارے۔ کھڑ کے لڑو، تساں میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄائے۔ ولا انہیں توڑ تک ہتھ بلند ہو ڳئے، ایندا ناں ہے مجلس حسین۔ تیݙی ہک ہنج چاہیدی ہے جیندے تے بھیݨ تے بھرا دی مہر ہو۔ روایت وچ ملدے حسین اتنی جذبات دی جنگ کیتی، اتنی جذبات دی جنگ کیتی، کربلا دی زمین ہل ڳئی۔ خالق دی آواز آندی، جبریل، جی میرا مالک۔ کربلا دے میدان دی دید مار، جیڑھے انداز نال حسین جنگ ودا لڑدے، آدم دی نسل مک ویسی۔ تے میرا مالک میں کیا کراں؟ آہدے ویکھو سامݨے آلے ٹٻے تے ایندا نانا محمد تاج لحاق کے روندا کھڑے۔ ونڄ ایندے نانے کوں آکھ، اللہ پیا آہدا ای اذان ݙے، حسین کوں سجدہ ٻہوں پیارا ہے۔ سیداں، تیری دھرتی تے وطن دی اتنی ہج رکھداں۔ اے ہتھ ٻدھی کھڑاں۔ ایں ویلے ٻہہ ڳئے میکوں پتے۔ اگر درد نہ ہوندا گھر ٹر ونڄے ہا۔ درد ہئی تاں ٻیٹھے۔ اے آرام the time ہے۔ اے ہتھ ٻدھی کھڑاں، ست دفعہ دا اکبر دے بابے دا زوار ہاں۔ جے زندگی ہے تاں 12 تاریخ کوں وت ای کربلا پیا وینداں۔ ضریح امام حسین تے کھڑ کے تیرے حق دی دعا کریساں۔ شام ویلے کوئی سوالی سوال کرے تاں کوشش کریں خالی نہیں ولیندا۔ میں ہتھ ٻدھی کھڑاں، سید ہاں، بھیݨ تے بھرا دا زوار ہاں۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ بابا جی جبریل آ کے پیغام ݙتا۔ محمد اذان شروع کیتی۔ محمد دی اذان دا مکݨا ہا جو ماں دی ہکل آئی ہے۔ بی بی آہدی ہے، پیو دے جلال ݙکھیندی، ماں دے کھیر دی تاثیر ݙکھا۔ بی بی آہدی ہے، لائیا میݙا کربلا دا غریب ٻچڑا۔ حوصلہ کرو، حوصلہ کرو۔ بی بی آہدی ہے، جنگاں چھوڑ، میں تیریاں جنگاں ݙیکھݨ نہ آئی، میں تیرا سجدہ ݙیکھݨ آئی ہاں۔ بابا جی ذات سمجھ رہندے ہو جو ستارے قدم تے ذوالجناح بدل ڳئے۔ میکوں غازی دے علم دی قسم ہے، 17ویں قدم تے ذوالجناح کوں آپے پتہ نہیں لڳا۔ کلو سوار سیدہ آپے پتہ نہیں لڳا۔ وت رکا کیویں؟ بھڄدا آندا جو 17ویں قدم تے ذوالجناح دی واڳ جو کالے برقعے والی بی بی۔ بی بی آہدی ہے، چادر جدا کھویندی رہی۔ بے ماں کوں نصیب ہووے۔ حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے۔